بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. اللهم صل على محمد وآل محمد وأجل فرج آل محمد. بسم الله الرحمن الرحيم. ایک سونا جیا ماحول ہے، ہر رات وسدی پئی ہے تے مجلس انہاں دا خلوص ہے. کچھ لوگ تے ایسے ہوندے ہیں او دیر دن وکھے تک مجمع رہندا ہے، او تک ہی مجلس کرے انہاں، پر اے اولا باو حسین میں تے ڈھیر سارا فند کر کے ہر ویلے تاں دی کوئی نہ میں ایڈا سارا بند کر کے میں کوئی ہن نہیں ہے تعالی داری کنا دا خلوص ہے حسین تو وفائے زندگی کو نبھا میرے تو نہیں، میرے بزرگ بھی نبھا سارے تو جہاں کو حکم ہوتا ہے، کوئی مجبوری نہ ہوئے تو حاضری ایسا واجب سمجھ کے لیتے ہیں. میری دونوں بھی نظار دنال ایک ڈھیر ساری محبت تھے تو دعا کریں نا انشاءاللہ یادا خانہ جنت دے اعلی خانہ چو. میں سب در ہوں میں تو انتظار نہیں کرا ہوں، بعد انشاءاللہ بھائی غیور آگ کے پرسے نو صغیر دی شہادت دیکھو مسلمانہ مار کے بھی مارا جیڑا ہائی تہ ہر کہیں تو چھوٹا پر کربلا دا وید سعید ہے جڑا ہک دفعہ دا نہیں ترے دفعہ دا شہید. تو میں ایک بڑے سونا خلوص والا فرسا جڑا بھائی غلام باس پیش کیتا ہے میں اسے حوالے نال مجلس پڑھنا. میدان کربلا دے وچ موت سوکھی ہے، زندگی بہت اوکھی ہے. حالانکہ جڑے میں آیا ہوں میں نہ میری اتنی ہمت نہیں لائن تے سوال ہی چلتا پیا ہے جو تھکے بیٹھے ہو سی، اور جڑا تو خلوص میں دیکھا ہے نا میں بھی مجلس پڑھنا چاہتا ہوں، پتہ نہیں وقت اگلے سال نصیب وچ ہوے یا نہ ہوے. موت سوکھی زندگی، علامہ علی نقی نقن تے سوال دیا کیوں اوکھی آئی تو نا کھائی واسطے اوکھی ہے جو امت تس اتنی دے چھوڑی ہے. دا محرم دی رات تو کڑی ال جوانا دی اے حالت تئی ہونٹ بند کرے نے عین تو وقت کھلدا نہیں، تے اگر کوئی کھلیندا ہے بولو بند نہیں کر سکتا. میرے شیعہ سنی اگر زندگی دے کئی عرصے تسا مسلسل تس نہ دیکھی ہوئے نا اے رمضان دی آمد آمد روزے دی حالت تسا رامنا پوندے.
ٹھیک پیا پڑھنا افطار دے قریب ویلا ہوئے نا کہیں ویلے ادما گنے روزے آدھے پہن نا روزہ دار کول پوچھیں کیویں گزری ہے باویں موسم ٹھڈا ہے میرا خیال ہے وقت بھی ایکو جواب مل سی بھوک نہیں میں کترے اگر کہتے رہے نہیں چوے نا بھوک دا تو کربلا دے میدان وچ صرف تس نہیں بھوک بھی ہے اج امیر قاسم دا ولیمہ پکدا ہے نا ہاں میں تاں رہنا اے تساں زواراں کول قرآن چوا کے پوچھو یکم محرم تو گھن کے اربعین تک کہیں کو کاش مول نہیں گھننی پوندی اے میرا عقیدہ ہے قاسم ہری امیر پیو دا پتر میں ادرا نا اے پورے 40 دہاڑے جیڑ ہی ویند ہے او حسن دے یتیم دا ولیمہ کھاندا ہے کیڑا جواب مل دے میں کو بھوک نہیں ترے میں سب تو پہلے ٹھڈا پانی پیساں ہاں ہلی تو وقت ہے کریں میرا شیعہ سنی تواڈے میرے کول جتھاں کچھ گھنٹاں دی تس برداشت نہیں تھیندی نا کربلا دے میدان وچ حسین دا 6 مہینہ دا پتری 72 گھنٹاں دا پیاسا او صغیر جیڑا ماں کو ماں ہی نہیں سمجھ سکدا کتنا پیاسا میں تو پہلے آگے گھنا تفصیل نال بھائی غیور پڑھ سن میں انہوں نے انتظار ہی کی پڑھنے پر اگر اے سوال تھی وے آ گئے ہاں قریب ہاں تو لگر انہوں ریسٹ کرنے تو میں مجھے مکمل سے پڑھ ہاں پوچھیا انہوں نے جی میں مزاج ہوئے اس مطابق پڑھنا 72 ہی تو اگر سوال کی تو وجہ نا کون ڈھیر پیاس ہے پیڑا رونا بیٹھے میں کی میں آکسا ہی لاؤتا تو ہے نہ کرے سے سب تو زیادہ پیاسا ہو ہی جائیں ہیک دین دے وچ 71 لاشاں سیاں تے ارمان دی ہکا گالے جائیں ہندی چاونی ہی اندے ڈوہیں ہاتھ ہو جائیں اون پیاسے اون مظلوم دا نا ہے حسین رون دا ملی بابا مروما دا راندا لگا رونا چاہے نا پڑھا نا لے دی انتظار نہ کرے دل اچ درد رکھ کے بس ترے دفعہ چاہ کے ہائے حسین پر حسین دے پتر دے نا جتنا درد ہے اے نا چاہن نال تیری اکھ وس پس حسین ہر کہیں تو ڈھیر پیاسا دل منیندے منیندے میں دیکھ کہ اپنی ذاکری دا ملاج ہے اگر تے کو صرف رومانہ ہوئے آتا میں 5 منٹ دی مجلس ہی پڑھ سمجھ سمجھ میں جو آکے میرا گھر رہے تو میں نوکری خلوص دی دے ہونا چاہتا حسین ہر کہیں تو ڈھیر پیاسا دلیل دے ماں تو آرے واسطے پردہ کھنا اگر تھکے نہیں بیٹھے تو ہک دوا کو ہک بول کے دسے چاہ ہاشمی اچھ پہلا شہید کون ہے علی اکبر جنہ رو کے جواب دیتے میں وقت انہاں کو پوچھنا بڑھڑا آئی جوان کڑیل جوان جتا ایڈا سونا بولیں دے پہوے تو ادھا بھلا ہو سی اگر بول کے دے سوچا برداشت زیادہ جوان دی ہون دی یا ضعیف دی جوان دی برداشت بولو نے جوانو ضعیف دی نسبت میں حسین دی پیاس اگر دسا نا شہادت ویلے کتنی ہے او میرے کو لاؤز نہیں کیونکہ ہاشمی اج پہلا شہید علی اکبر ہے تو میں دسینا جدا اکبر کو ٹو رہے سے اوہ لے کتنا تسا 18 سالان دا جوان تو ساں گوئی دیتی بیٹھے ہو برداشت جوان دی زیادہ ہون دی ہے اول وقت اج میدان کی ہے ذاکرہ میں کو ذاکری دی قسم
ذاکر تو بہوں پہلے اللہ دارا میں کو اللہ داری دی قسم زنجیر دان ماتمی ماتم دی قسم عباس دے علم دی قسم حسین دی قبر دے میں رہتے 18 سالاں دا جوان اول وقت وچ میدان گیا ہے تے صرف ہی حملہ کر کے پیچھے والا ہے بابا دس کھا گیا بعد نصیب ہے جنہیں موہ چوہا ہے نہیں بابا میں کو دس یار تو ڈھیر تسا ہوئے نا عزدار ہوئے تو ہوندی وہ ہے جڑا جڑے ہوئے لے پانی پیوے کربلا لندی تس یاد رکھے میں کو ایڈا سا سبیل دا پانی دیکھ کے تو روپو میں حسین تے کیویں گزریو سی جڑے ویلے حسین کو اکبر آکھا ہو سی میں کو دس کھا پرویں دن اکبر میرا لال اگر میں چاہواں نا تے کو کوثر پلا سانا ہے امتحان تیری نبدی نہیں تا آ میری زبان وچ منہ پا پتہ نہیں او کیڑا بد نصیب ہو سی جند ای لفظ تے ہے نہ نکل سی میں نہ دسیندا شہادت دی پیاس میں دسیندا جے اکبر کو ٹور ہے آ میری زبان وچ منہ پا تیری سونی ہے دی قسم ہے تیری وسدیاں ہیں اکھاں دی قسم ہے 18 سالاں دا جوان پیاس تو مجبور ہو کے پیو دی زبان وچ منہ پا دس اپنی پیاس بھلا کے چار قدم پیچھے تے ہٹ کے آ گئے او بچڑا مر ونی تو جیندا کیویں بابا میں تو سمجھا ہی میں تو سنا بابا تیری زبان تا میرے کو لی ڈھیر خوش کے پر میں دن والو آج نانا کوثر بلے سی و صرف اکبر نہیں میرے شیعہ سنی صرف اکبر نہیں حسین 71 کو حتہ نال ٹورے سن دے پہ ہو انہا 71 جو لو ہیں جنہا حسین کو نئی آکھا جو پانی دے حسن تسے ہیں کیڑے لو ہی کلمہ علا عباس ہک جھولے علا اصغر میں ڈھیر لاؤ جنہیں شاید چھوڑ ونیا یہی واسطے آدھا کھنا جو آخری مجرے جھولے دی ہوں دیا تو میں دا حصہ رلتا ونیا نہ عباس آکھا ہے نہ اصغر اصغر دا مانا ہوا ہے تو چھوٹے پگر حوصلے جرے ایک تو باتی اکبر ہے کیویں اکبر ہے 18 سالہ نا پتر اول وقت ایک میدان کی ہے ہوں آکھ ہے بابا میں کو پانی دے میں تسنا اگر سودا دی ترتیب بنا حسین کو پہلا شہید اصغر ہے تے کو انتظار ہی ہے جھولے دی مجلے دا تو نہیں لاؤ اس تے کیویں ہائے نہ کریں حسین علی اصغر کو میدان ون کے آکھے بچڑا پانی منگ پہلی دفعہ زبان ہلا کیا دے میں اکبر دے قاتلن کول منگا پر میں نے اصغر امتحان ہوئی اے وڑا حصہ نہیں بس میں حصہ رانا ون واسطے پڑھ گیا حسین ہر کہے تو ڈھیر پیاسا آئی اگر یقیناً آخر تے جھولے دی برآمد کیے تو وقت ماتم ہی ہو سی ہلکے جو رنگ سو 71 میں تو ماتم واسطے آکھاں جڑے رل کھڑائے تے 70 یاد کرائے انہاں 71 کو چھوڑ کے کہیں ویندے ویلے آکھے میں تساں کہیں لاندے ویلے آکھے میں تساں کربلا علی قسم ہے جڑا ہر کہیں آکھے نہ میں تساں یا 70 یاد کر کے اوے وقت رو پوے تے ہلکے جماعتم دا اضافہ تھی ویسی اوے لے حسین بے ساخت مدینے دو مو کر کے آ گئے اما میں کہ کون دسا میری ترے دیاں پارتاں تو دے گئی کوئی تا میدے کولی پچھے حسین تو کتنا تسا ان تو ایرا دل من گئے حسین ہر کہیں تو ڈھیر پیاسا
ایک بھائی دلیل لے ماں جی مولا زندگی کری عرشاں دے وقتوں نی جڈا ہر کئی آکھے میں تساں مدینے دو منہ کر کے آدا ہے اما میں کہ کون دساں تساں بی بی دیاں وصیتاں پڑھو نا ترائے جماز لسانی جڑا زندگی چھوڑی دنیا چھوڑی تو میری سین دی وصیتاں جو ایک وصیت ہے آلیا میرے حسین پوترے ڈھیر میرے حسین دی ترے دی فارت ہوئی حسین ہر کہیں تو ڈھیر پیاسا ہے میں چاہنا میں تو آدھے ایک ماحول بنا کے میں مجلس پس میں چٹی سمجھ گا نا پڑھنا حالانکہ میری طبیعت میں ڈھیر ساری خراب ہے پر اگر ممبر مل گیا ہے تو وہ حقی بن دے نا میں نوکری دے وے میں دادا رانا وہ خوش نصیب ہو سی جب کو ذکر کریں دے موت آو وہ خوش نصیب ہو سی جب کو ذکر سن دے موت آو وہ خوش نصیب ہو سی جب کو ماتم کریں دے موت آو آونی تو ہے نا جب نہ حق ہے تو وہ کی ذکر تو بہتر کیڑی موت میں کوئی دسو تسا میرے خیال ہاڑ منیں دے ہو ڈا ہاڑ کوئی 18 جیٹھ منیں دے بھئی ڈا محرم 18 جیٹھ ہے یا ڈا ہاڑ ہے اے سادے کول ایک گرمیاں دار سا تے زوار میری دوئی دسن کربلا دی گرمی سادے کول زیادہ ہے جیٹھ یا ہاڑ میں اللہ تو جیٹھ ہاڑ قران دے لکھن والا تا ستمبر ہی اکتوبر ہی لکھے میں اللہ نہ بھاویں پو دی سردی ہوے نا کوئی بندہ ٹر پوے ٹرن والے پترے لگدی گواہی دو ٹرن والے پترے ایک لالا میرو دیکھ کوئی خالی ٹرے تترے لگدی ہے دل تے ہاتھ رکھ کے دسا بندہ زخمی ہوے تے کئی شے جا کے ٹرے دیکھ سے تے تیرے منہ چ ہے نکل سی زیادہ ترے لگ سی نا وال یاد رکھیں کئی شے چا کے ٹرنا بہت سکھ ہے پتراں تے بھراواں دیاں لاشاں چاویاں اوکھے حسین نے نہیں ٹردا ریا حسین لاشاں چا کے ٹردا ریا تو کیا سمجھدے ہو جڑا حصہ بھائی غلام باس پڑھے جی لڑ کے ناک ملک خورشید پڑھدا رہندا ارمان ہی گال دے اکبر کو چئی ودا ہا 900,000 مریندا ودا ہا قاسم کو بولیندا ودا ہا 900,000 مریندا چلاتا پڑھ دے اچھا میں مرثیہ تو شروع کراں چلو آج رل کے مکان ڈیونی ہے تو میں اتھوں رخ تبدیل چکرنا مولا تو آدھی زندگی کرے ہائی چھوٹا بابا پڑھدا رہندا ہا ہائی علی ہائی چھوٹا ہائی علی سارا انتظار مکا کے میں اتنا اکساں آئی دی مجلس وچ اگر منگن آیا بیٹھے نا وقت صرف مجلس مکن تو بعد لگا نہ منے جھولا ہلا کے ہک دعا منگے بالخصوص دے مجلس ہوندی ہے نا بے اولاداں واسطے پتہ نہیں وقت میں دعا نہ منگ سنگا انہاں دا ڈھیر سارا حق بن دے اے تہاڈے واسطے دعائیں ڈھیر سارے منگ دے راسن میں دا اللہ میں تے کو واسطہ دینا ایک جھولا ایک ہی ناسن میں اون جھولے دا واسطہ دینا جکو ماں دے سامنے مسلمانا ساڑ چھوڑا آج دی مجلس دے وچ کوئی اولاد دا طلبگار ہے بسم اللہ او جھولا جکو ماں دے سامنے مسلمانا ساڑ چھوڑا مالک کوئی اولاد دی حسرت رکھ دے آن والے سال اے جیاں کرم کر او آ کے ہی مجلس وچ دسے میں منت منی آئی تے میری جھولی آ
جنہاں کو لکھتے نہیں انہاں دی زندگی دراز فرما بس بھائی ڈاویں دا دین ڈھل گیا شبیر دے بخت ڈھل گئے یک لخت غربت آ گئی حسین آ کے ڈٹھے اصغر دی ماں اصغر کو کربلا دی گرم ریت تو چا کے ونگرے والا جو مٹی بیٹھی میں ایک ڈالے ہونا دا مرسیہ جڑا او پڑھ دینا دین بابے ہونے ہی پڑھ دینا دین انہاں دی بلندی درجات واسطے سارا انتظار مکا کے اوہ شروع شروع کریں گا اے میرا وعدہ ٹھیک ہے جڑا حصہ میں شروع کی تھی کھڑا ہے آون والے سال میں اوہ حصہ مکمل کرے تو اگر دسے سا حسین کتنا تسا حسین آ کے دکھے ونگرے والا چون اصغر دی ماں کربلا دی ریت بیٹھی کر دیے جیڑی حسین اصغر دی ماں نال گل کیتی ہے تیری اجازت ہوئے میں مرسیہ سنا ابن ابو تراب رب اپنے حرم رباب کول اصغر دا حال کیڑا حال فرمیندن کیویں خاک تے افلا کلت ہے دسو حال حوال علی اصغر دا حوصلہ کرے حوصلہ کرے اصغر دی ماں اے آسمان دا چند مٹی تے کیویں وے اولاد والے بیٹھے او پتھر دا دل تے کہندا نہیں ہوندا حسین پوچھا سی نا میڈا ایڈا سونا پتر ایڈی گرم ریت تے سمجھ ہن دعوت کیا دینا ماتم دی ڈر گئی کم دے ہاتھ بدھے جڑا سردار کو جواب دیتا ہے زندگی بھر رو تے رون واسطے کافی دیکھے میں لومے اشارہ کرے سا لہرا جایا لہرا جایا سن فریاد مدی کرن امداد تے کو پارت ہوئے لجپال سید رکھے شرم سنبھال علی اصغر دا رکھے شرم سنبھال علی اصغر دا اے حالانکہ سطر جڑی ہے اے ٹھوس سرکی دی پر ہن تو سرکی بدل گئی ہے نا آئی دے والا کوئی نہیں سمجھ نہ آسی اندا ترجمہ بابا مرحوم کریندا ہائی وائن اچ آکھو تا دسائیں دا کیا مانا بڑا پتھر دا دل لئی کانڈ کار مسایا پون ہاتھ بن کے آدیا نہ بہ سکدا اے
کوشش کرے سمے پڑھدا رہ سیدا دا اسرار دیما میرے سوال دا جواب ٹھیک نہیں آیا ہائے ہائے میں تے نہیں پوچھا بے سنگدا یا نا گردن جھلیندا یا نا میں سوال کیتا میرے بچڑے کو مٹی تے کیوں سمائی جڑے بنا آل بیٹھے ہو بھویں 6 مہینہ دا ہوے بھویں 60 سالاں دا ہوے بھرا تے بھرا ہوے ادھی میں بھی کوئی قصور نہیں میں پی کے سمیندیاں پر جے ویلے دی اکبر دی پرچی چھکی آئی اچھل کے زمین تے آ پوندا ہے گردن تے رومال بدھا ہوئے سیدہ نے رومال کیوں بدھائی ایویں ہاتھ بدھے ہوئے میرے اپنے خان سے میرے اپنے چھوٹے بچے سکول ہوئے
جنہاں دے چھوٹے بال سکول ہوئے نہیں ہوئے اللہ صحت دے وی خیر ماں دا پتر کھانا کھا کن ونجے بیگ چراک چھڑے دی ادھی جڑا بھوک لگی کھا گنے آسمان چو بدل دا ٹکڑا چھا بنے سی پوچھنا لگا لے میں اوہیں چاہے جی میں پیوچھے دے ای چاوان دے نال تیدا فیدہ کیڑے ادی اکبر دا بابا تیدا موہنے میدان علی پاس اسلار دا موہنے خیام علی پاس زندگی دی چیکری اسرا تے میدان اکبر دا صدقہ ہی میں تدلو دھی بخشی بیٹھی چاہت کے تو رہے میرا ڈاڈا پردہ راندہ اے صرف ایمان دی جرات جیڑی دے دھی رہی وقت جی دی رہی حسین اپنے آپ چاک ہے دیکھا ماں دی کنے پہنی بھتی ہے پنجواں قدم حسین چاہے اسلر دی ماں ہی کھا جگار تے رکھا بیا کمر تے رکھ کے باندھی باندھی مٹی تے پے حسین پچھا والے سیادہ تے تڑپ دی کیوں پئی میری آخری قربانی ہے میں دیکھا تا سیو کیڑا بندہ جڑا اگلیاں سترہ تے ماتم نہیں کریں دا دی اکبر دا بابا میں کتر پائے تا تیرے نانے دی شریعت میں قربائے تا تیرے نانے دی شریعت سیادہ تے میرے نانے دی کیری شریعت روائی ہے قدمہ تے آترا کیا دی اکبر دا بابا تیدا نانا دے کسانا لاہوان یہ پاری پلا ویدے چیدی میں اپنے سیاہ لئیے میں نہیں کرنے سیاہ جا دے گھتی پانی پلا منویں دعا کر مل پویش میدان اچ گھن آئے فوج اچ حال چل مچ گئی قرآن دا میلا گھن آئے اندہ قرآن دا میلا نہیں مننا میں دیکھا تا سی او کیڑا شی ہے جڑا اگلیاں سترہ تے ہے نہیں کر سنگدا او آخری ادا دار تک جنا اصغر میدان چاہے نو لاکھ وی رنے جنا عمر ابن سعد فوج دے بدل دے حالات لکھیں نو لاکھ چ گھوڑا بجائے ایک ایک دو دیکھ کے ادا ودائی میدان دا وچ پھاں لاکھ پراں
قرآن نا گھنایا نا تک قرآن دا
جتريا لدار ماني دي سال دي بو روڑا لیا مجدا دا پیا میا بڑا راشا ہی مستورات واپس وہندی اپنی آدیا ویدیا دیر ہو گئی ہے سگر دے جولے دی دیارت کرنی ہے روڑا لیا دعا کرے دی ویدیا آدیا دی بیرادری وصلی رہے سارا دی سادے روڑا دا سبب کی تلے اللہ گواہے انہا مستوران دی ترجمانی میں ممبر دا پیا کرے نا آدائی ایک جاب اجازت دے وہ تحق وطن تے وین سناو مظلوم کربلا